Oui, on va essayer d'entamer une nouvelle session. La session, ça sera autour des Cisco Firewall, ou spécialement, ça sera autour des ASA. Bien sûr, au niveau de notre cursus de formation en ligne. Maintenant, on a déjà deux objectifs. Le premier objectif, c'est que la série des MPLS DNA, d'accord, c'est du MPLS et MPLS VPN. L'essentiel, c'est de pouvoir maîtriser la technologie et configurer les composants DLA. Également voir le concept de MPLS et MPLS VPN, que ce soit Layer 3 ou Layer 2, les radis chauffe-eau, ou également faire les next vidéo. Ou, deuxième objectif, les radis de connaissance, au niveau de la session d'IANA, ce sera autour des Cisco ASA Firewall. Alors, beaucoup de gens ils m'ont demandé déjà de faire des vidéos concernant Cisco ASA, parce que normalement, c'est un appliance qui est largement utilisé au niveau des entreprises. Que ce soit au niveau du réseau périmètre, que ce soit au niveau du réseau d'accès. C'est pour cela que j'ai vu un client le besoin en termes de la formation. Ce qui fait pour vous aider, nous allons voir ensemble comment on peut configurer cette appliance ou d'une manière détaillée. Il y a le basic configuration vers l'advanced configuration du Cisco ASA Firewall. Alors, avant de passer directement vers Cisco ASA Firewall, Radin Choufou, une petite introduction à propos des firewalling technologies. Il y a un Cisco, au départ, je ne sais pas ce que vous voulez. Quand vous voulez implémenter un firewall, il y a plusieurs solutions. D'accord? La technologie firewall, il y a plusieurs solutions. La première solution, c'est que vous utilisez votre router as firewall. Il y a une gamme, ce qu'on appelle ISR. Integrated Service Router. Il y a la série 1800, 1900, 2800, 2900, 3800, 3900, et bien sûr, on part par la suite à la série 4000. Alors, il y a deux camions qui s'appellent ISR Series. ISR Series, des fonctionnalités avancées par rapport à un routeur normal. Ou parmi les fonctionnalités avancées, les endroits où on a la possibilité de traîner en tant que firewall. Qu'est-ce que je vais traîner en tant que firewall? Tout simplement, je vais faire un acte configuré ce qu'on appelle des access list. Il y a un des labos access list built-in. Du coup, on a غادي ناخدو هاد لي روتور ديالنا وغادي تكونفيغري فيهم دي زاكسيس ليست و طون كو الفايرولينغ هو لو لاغ انك دير سوا دي باس او لا دروب ديال ترافيك سلون دي كونديسيون فراه هاد البيربوس الى ايغالمون اسوري بار لي زاكسيس ليست ديالنا دونك سيسكو كتقول لك دون ان برومي ليو الى كنتي خدام في سمول اوفيس هوم اوفيس وكان عندك ان بوزوان اللي هو تري نورمال Vous pouvez configurer des access list à l'intérieur d'un routeur de la gamme ISR ou on a regardé le concept first generation de firewalling ou on a ce qu'on appelle des access list. Il y a sécurité, mais qu'est-ce que beaucoup des access list, mais qui est un packet filter firewall. Packet filter firewall. Le jargon de Cisco professionnel, mais qu'est-ce que packet filter firewall, c'est-à-dire tout simplement. C'est là un acte configuré des access list. C'est pour cela que je fais la présentation d'Yana. La première chose que je vais dire que je vais dire, c'est que les access list ont plusieurs formats, bien sûr. Et je fais les access list comme la plupart des access list, soit standard, soit extended, sachant que qu'il y a plusieurs types. Mais les autres types, ils sont réservés pour d'autres technologies. بحال IPX, SPX, etc. ce qui fait pour moi غادي نفوكس على le first type ou second type. alors هنا عندي دو تيب دي زاكسي عندي زاكسي كون لابي ستاندار معروفين ان اي سانتيريس سولمو على سورس وعندي لي زاكسي ليست اتوندو هنا ممكن سبيسيفي لا سورس لا ديستيناسيون ممكن سبيسيفي ايغالمون لو بروتوكول لو سيرفيس ايغالمون نيميرو دو بور دونك الا كنا خدامين هنا سيلون هاد لا تكنولوجي هاد لا توبولوجي اللي عندي هنا وعندي ديجا دي روتور باغ اكزومبل R2 سي ان روتور بيريمتر اللي كيكون ليا الانترنت بويسكو ضروري غادي يقدر يجوني دي زاتاك ابارتيغ من انترنال نتورك فرا او نيفو ديال هاد روتور R2 جو في كونفيغري دي اكسيس ليست
باش نقلو سيغتان ترافيك ونديناي مثلا سيغتان ترافيك. مثلا كيسكو تو فا فيغ الو؟ غادي دير الو مثلا انكامينغ ايميل بوسكو ديجا نورمالمون غادي تاوتوريزي لو فلو ميساجري. C'est un flux qui est utilisé au niveau de l'entreprise. Par contre, il y a des deny incoming tenet. Il y a un external pour avoir une session tenet. D'accord? Donc, les deux purposes, ils assureront grâce à des access list. Quatre également, à l'intérieur des réseaux d'IELC, au niveau de R2 ou bien R3, configurer également des access list. Par exemple, il y a des deny video ou la deny access to S2. Hadou faisant également sont des besoins ou Hadou comme ils sont assurés à travers des access list ou bien ce qu'on appelle les listes de contrôle d'accès. Had l'access list au départ, d'accord, quand il y a la seule solution, l'IND, pour pouvoir soit allow, soit deny traffic selon des conditions d'IANA bien spécifiques. Alors, il y a maintenant la syntaxe d'IANA. La syntaxe d'IANA est très simple. La première chose, c'est que tu as dit, واش بغيتي d'abord standard ou bien extended. Ma prenage quand je fais beaucoup standard, normalement il s'intéresse seulement à la source. Là, je trouve que là, on dit seulement source adresse. Par contre, dans extended, on a la possibilité d'indiquer la source ou la destination, ou on a même la possibilité d'indiquer le protocole également, les bridges, d'accord, voilà. Ou on a même également indiquer les واش بغيتي dans incoming ou la outgoing, ou la même bridge lors de l'établissement de la session, etc. Donc, il est clair que Benzbel Extended est plus flexible par rapport au standard. Ou même, had l'accessibilité standard, à mon qu'il y ait ce format extended également. On va voir ça au niveau des travaux pratiques. Yani, hna, généralement, hna, on va travailler avec extended. Had extended a deux choses. Soit également, on va avec un ID, ou on va utiliser ce qu'on appelle named. D'accord, là on préfère named au lieu d'utiliser un ID. Les ID ne sont pas vraiment significatifs. Par contre, je peux utiliser un nom. J'ai un IP access list extended. On a un nom, maintenant allo HTTP, deny email. Donc, les noms sont plus significatifs par rapport aux ID, bien sûr. Donc, jusqu'à maintenant, la configuration directe, une configuration très normale. اي واحد فيكم ديجا يدي سيرتيفي سي سي ان اي او ديجا ان ادمنستراتور ضروري غادي يكون كتب او مينيموم كيلكو زاكسيس ليست سكي في بالنسبه لا سانتاكس ما غاديش نركزو فيها بزاف سي شون سانتاكس هي تري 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 نورمال تري نورمال داكور الوغ الى مشينا باغ اكزومبل لدي يوز كيس الوغ اون فوا كتكري لاكسيس ليست تو دو ابليكي بور لابليكي عندك بليزيور سوليسيون سوا غادي تابليكيها سور لانترفاس. Donc, il y en a quatre trous, le mot config qui est apply on interface. D'accord? Ou là, parfois, quand tu appliques le VTY line. D'accord? Quand tu appliques le VTY, généralement, il a brûlé tout ce qui est Tenet ou SSH. La petite maintenant autorisée ou la refuse de trafic Tenet SSH, c'est préférable à appliquer au niveau de le VTY. Donc, l'application d'IA est très simple. Quand on a l'interface, ou la contrôle line VTY, et la troisième interface, qui dit IP Access Class, le nom d'IA est indiqué au budget inbound ou outbound. Ou la petite application sur VTY, c'est-à-dire sur une session TNET, et là, on a quatre démarches IP Access Group, mais quatre démarches Access Class, le nom d'IA Access List, in ou bien out. Là, généralement, quand on a démarche in, on va découvrir des use cases, bien sûr. Donc, toujours. La configuration de l'access list, qu'est-ce qu'on divise en deux parties. La première partie, qu'est-ce qu'on fait la création de l'IA, ou la deuxième partie, qu'est-ce qu'on l'application de l'IA à l'interface. Il a créé l'access list, où tu n'as pas affecté une interface, ou un mode, mais il n'a aucun rôle. Mais quand tu as fait effet, il est là, quand tu appliqué soit à l'interface, soit à un mode bien spécifique, bien sûr. D'accord? Alors, il y a bien sûr. On a la possibilité, bien sûr, d'afficher les access list. Donc, il a dit la commission access list qui a atteint les entrées d'IELI. Les entrées, parfois, qu'un sommet des ACE, access list entries, d'accord. Que l'entrée qui est un ID, 10, 20, 30, etc. D'accord. Sachant que je peux accéder à l'access list, IP access list extended 101, had l'access list meet à 101. On peut dire que non 20 غادي تحيد ليا بيرميت بي دي بي اني اني بوسكو اللي درت شو اكسيس غادي نلقايا ديجا في الرانك 20 او باغ لا سويت كنقدر نكتب ليه هنا حتى النيميرو ديال الرانك. الا كتبت ليه هنا 5 شنو غادي يدير؟
كانت اول اكسس ليست عندي افيك الرانك 10. دابا الا كتبت 5 غادي اجوت ليا فوق منها. وهاد الكيسيون ديال لوغ ديال اكسس ليست تري امبورطون. علاش؟ حيت لي اكسس ليست كيخدموا ديال مانيير سيكونسيال، كيخدموا كوم سا. كتحط اون كونديسيون ديالك كوم سا، كتحط لا دوزيام كونديسيون ديالك كوم سا باغ اكزومبل اكسيتيرا. ملي كيدوز ان فلو كيدخل لا كونديسيون، الا لقى هاد لا كونديسيون فري ما كيكملش لوطخ، ايل سوغ اكزيت. سي بوغ سولا خصني نرد بزاف لوردر ديال لاكسيس ليست ديالي. الا كانت مثلا عندي هنا بيرميت اي بي اني اني، بيرميت اي بي اني اني اللي توجور دوك، ما عمر ما غادي يدوز باش يشوف لي السيكوند كونديشن. سي بوغ سولا لا بلو بار فو اللي كيديروا بالنسبه لا بارتي سيكيوريتي في لاكسيس ليست، غالبا يا اما كيكون بروبليم دو سانتاكس، يا اما كيكون بروبليم دوغدغ. لوغدغ سي تري امبورطون نعرفو بارابور لي زاكسيس ليست. دونك كيما قلنا هاد لي زاكسيس ليست كانوا بوغ لونطون هي سول مويان اللي غيكون عندي بوغ بوفوار بروتيجي النيتورك ديالي. مثلا يل فون بروتيجي كونتر كيل تيب داتاك، مثلا تو سكي اونتي سبوفينغ، يقدر يلعبوا الرول ديال اونتي سبوفينغ كونتر سبوفينغ اتاك. كنا كنمشيو لوغوتور بيريمتر او الايدج راوتر، هو لوغوتور اللي عنده ليان افيك الاكسترنال نيتورك، وكنا كنكونفيكرو بليزيوغ اكسيس ليست. الا خدينا مثلا هنا خدينا لاكسيس ليست 150 فيها بليزيوغ اونتري، هادي كديناي اي بي نامبورت كيل ريزون نامبورت كيل ماسك 10 127. دونك 10 192 16 192 هادو سو سون دي ريزو بريفي. 127 هذا هو الريزو ديال بوكلاج، 224 هذا هو الريزو ديال كلاس دي، وهذا هو البرودكاست. داكور، بحال ضمنيا كنقول ليا كو بالنسبه ليا هاد لو ترافيك كامل شنو لاكسيون اللي غادي دير ليه دي ناي. علاش غادي دير ليه دي ناي؟ غادي دير ليه دي ناي لان نورمالمون هاد لو ترافيك ما غاديش اوتوريزيه يدخل ليا من هنا، لان فين غادي نابليكيها في الانباوند. هاد السريال ما يمكنش انا مثلا جاي يعني كتب من برايفت اي بي ادريس، او لا جايني ملتي كاست من هنا، او لا برودكاست من هنا. باغ دي فوا راه خصو يكون دي ناي. سي بور سولا غادي نديرو هنا يون اكسيس ليست باش تقدر تغوفيزي ليا هاد لو ترافيك ديالي. دونك كيكونوا افيكاس كونتر لي زاتاك سبوفينغ لي كيجيو جينيرالمون من الاكسترنال بيان سور نيتورك. بيان سور اون فوا غادي تدير تالي دي ناي ديالك تدو اوتوريزي كيلكو فلو. غالبا هاد لي فلو اللي غادي تاوتوريزي سو سون دي فلو لي جيم دي سيرفيس كونو. علاش؟ لان نورمالمون عندي هنا مثلا دي سيرفور دي ان اس، دي سيرفور اس ام تي بي ميساجري، دي سيرفور اف تي بي، بغاو يكون عندهم ان اكسي بالنسبه لوكال نيتورك. هنا كدير سام اكسيس ليست داكور اللي كدير فيهم كوا الو يعني بيرميت، بيرميت كوا؟ بيرميت دي سيرفيس بيان سبيسيفيك بحال لو دي ان اس، اس ام تي بي، لو اف تي بي، لو اس اس اتش، سيس لوغ، لي اس ان ام بي تراب. هادو سو سون دي سيرفيس كي سون كونو. دونك كنمشيو حنا لي سيرفيس اللي كنحتاجوهم او نيفو ديال لان، كنمشي لو غوتور ديالي وكنقول ليه ان باوند في الترافيك دير ليه الو، دير ليه الو. داكور، دونك لوبجيكتيف ديالي انك كتبيرميت سام نيسيسري ترافيك ثرو ا فايرول. فايرول في لوكا ديالنا هو لو غوتور افيك لا بوسيبيليتي دو كرياسيون دي زاكسيس ليست ديالنا. داكور، الوغ باغ لا سويت كان عندهم دوطخ يوز كيس. باغمي اليوز كيس هو كانوا كيلعبوا الدور ديال ريدويغ لي اي سي ام بي اتاك، يعني كاين كان كي ابيزو بالاي سي ام بي. مثلا انا او نيفو ديال لوكال ما كاينلاش غادي يجوني هنا دي بينغ، ما كاينلاش غادي اوتوريزي البينغ من اكسترنال انترنال. سي بور سولا كتدخل باغ اكزومبل لي زاكسيس ليست ديالك وكدير سام دي ناي، دي ناي لاياش مثلا دي ناي اي سي ام بي اني اني، اولا كتاوتوريزي سولمون لي بينغ تاع اللي بغيتي. داكور، هادشي كامل كيدخل في لي ستراتيجي دو بروتيكسيون ديال لان ديال كونتر الاكسترنال بيان سور اتاك. مي الحاجه اللي كوم ما بين هاد لي زاتاك كاملين سي كو لي زاكسيس ليست كانوا بور لونطون هي السول مويا اللي ممكن تبروتيجي به النيتورك ديالك. دونك كو سا سوا لا ميم شوز بالنسبه للاس ان ام بي اكسبلويت اكسيتيرا، ساشون كو سا ريست ايغالمون فالا بالنسبه للاي بي فيرسون 6، سي بريسك لا ميم سانتاكس ولا ميم كونفيغوراسيون اكسيتيرا. الوغ باغ لا سويت ولينا كندوي على دوطخ شوز، ولينا كندوي على لا نوسيون ديال ان فايرول. مي ما كرهناش يكون ابلاينس، مي قبل ما ندوزو ابلاينس ولا دخل عندنا شوز كون ابي لو زونينغ. لو زونينغ الا مشينا مثلا ديريكتومون فيغ لو بوزوان ديالنا اون تيرم ديال زونينغ، داكور، سي كو غادي نلقى هنا لي فايرول ديالي عندي بليزيوغ تيب.
البرومي تيب اللي بان عندي هو باكيج فلتر فايرول. احنا قلنا فين ما غادي تشوف ليا باكيج فلتر فايرول سيتادير تو سامبلومون اون اكسس ليست. اون اكسس ليست الوغ الا شفنا بارابور الاوزي موديل فين كيخدم بويسكو نورمالمون الاكستندد اكسس ليست كتقدر دير ديناي اولا بيرميت على حساب الاي بي سورس اي بي ديستنيشن اولا البروتوكول. في الفالو كا ديال الاكسس ليست غالبا غادي يخدموا عندي في اللاير 3 ولا لاير 4. دونك غادي نسميهم ان باكيج فلتر فايرول. ان باكيج فلتر بيان سور فايرول. الوغ كاين عندي ان دوزيام تيب سكون لابي سيت فور فايرول. ها سيت فور فايرول هي لا جينيراسيون الثانيه ديال الفايرول. يعني بالنسبه للباكيج فلتر فايرول كنا كنسميوه سيتليس فايرول. مي بين ماتنو سيت فور فايرول شنو لو رول ديالو؟ لو رول ديالو هو ان غادي اسوري لي فونكسيوناليتي اوفير باغ الباكيج فلتر فايرول. يعني اوتوماتيك هو غادي يخدم في نيتورك لاير اوف ترانسبورت لاير ولكن عنده لا بوسيبيليتي باش يطلع لي حتى السيشن لاير. الا طلع لي السيشن لاير راه هو اوتوماتيك غادي يخدم ليا باغ سيسيون داكور. وهنا فين غادي نخدموا لو برينسيپ ديال الزونينغ ديال الانسايد اوتسايد اكسيتيرا وغادي نشوفوا بالضبط شنو هو لافونتاج ديال سيت فور فايرول. لان ماتنو لا بلوبار دي فايرول كي اكزيست في لو مارشي سو سون دي فايرول سيت فور اي ترافاي افيك ايتا افيك ايتا ستيت تيبل او بيان الكونت تيبل اللي غادي نشوفوها بار لا سويت او نيفو ديال اسا. يقدر يكون عندي سكون ابل ابليكيشن جيت واي فايرول. هذا تو سامبلومون ولي كنا كنسميو ان بروكسي. ان بروكسي فايرول عنده لا بوسيبيليتي يخدم اون طونك سيت فور فايرول بوسكو كيخدم في لاير 3 ولا لاير 4 والسيشن. مي عنده ايغالمون كيطلع ليا حتى الابليكيشن. يعني يقدر يعرف ليا حتى URL. URL يدير لا ديناي ودير لا بيرميت او لا فامي ديال URL او لا كاتيجوري ديال URL. وهادو هما لي فونكسيوناليتي دو باز ديال ان بروكسي بيان سور كيطلع يطلع عندي حتى لا كوش ابليكاسيون. كنقدر نخدم لو فايرول ديالي اون طونك نات فايرول. نات فايرول يعني تو سامبلومون غادي يدير ليا هايدينغ ديال برايفت اي بي. داكور حنا كنعرفو ان النات سي ان بروتوكول كي فا فيغ لا ترونسلاسيون ما بين لي زادريس اي بي بريفي لي زادريس اي بي بوبليك. وهاد لا ترونسلاسيون لي نون سولمون ايتيليزابل او نيفو د الانترنت كار لي زادريس اي بي سون روتابل او جو بارك سور برايفت اي بي. مي عندو ان رول ماجور بالنسبه لا سيكوريتي سي كو توجور البرايفت نيتورك ما كيكونش عندي فيزيبل على برا. دونك ديما ملي كنخرج على برا كنخرج بان بابليك اي بي سكي في البرايفت نيتورك كيكون توجور كاشي الانتيريور ديال لو لان ديالي. دونك هنا بيان سور شفنا على ان لي زاكسيس ليست كيدخل عندي في هاد لو تيب سولمون. مي ما كاينينش هادو ولا عندي دوطخ بوزوان. بغيت ان ستيت فور فايرول بغيت ابليكيشن جيت واي فايرول او لا بروكسي فايرول او لا بغيت ان نات فايرول. ان نات فايرول دونك اوتوماتيكمون هنا منين عرفنا هاد لي كاتيجوري ديال لي فايرولينغ غادي ندخلو كل واحد بو بوفوار اكسبليكي لي ليميتاسيون لي زافونتاج ديالو. برومي افونتاج انك او مينيموم كدير ان فيلتراج عندك لا بوسيبيليتي دو فيغ ان فيلترينغ. مي بالنسبه لو بروبليم ديال هاد لي زاكسيس ليست دو تيب باكيج فلتر فايرول سي كو ما عندهمش لا بوسيبيليتي انهم يخدموا ليا باغ سيسيون. كيفاش باغ سيسيون؟ يعني تو سامبلومون الا كونفيغوريتي اون اكسيس ليست وكتعطيها لوردر داكور في الانباوند كتولي كتغوفيزي مثلا في انباوند وكتغوفيزي حتى في لوتر سونس. وهاد القضيه ما يمكنش نفهموها الا الا خدمنا ان بيتي سيناريو ريال عليها او نيفو ديال جينيس بيان سور 3. الوغ باش نقرب ليدي بيان سور هنا خدينا هنا دو غوتور ار 1 ار 2. الوغ ديغيغ ار 1 غادي نكري واحد لو باك غنعطيها دي ان بارتو و ديغيغ ار 2 غادي نكريو ايكالمون واحد لو باك غادي نعطيوهم ايكالمون دي دو بارتو بيان سور. وما بين ار 1 و ار 2 غادي نخدمو بان سابنت اللي هو باغ اكزومبل 10.0.0/8 داكور. و باغ لا سويت غادي نشوفو كومون اون بو اكسبليكي سا براتيكمون او نيفو ديال جينيس 3. الوغ سي اون كومونس باغ ار 1 لا بوميييغ شوز قلنا نورمالمون غادي ندخل لانترفاس لو باك نمبر 1 اي بي ادريس 111 افيك 255 بارتو داكور. و غادي ندخل اف 00 و غادي نعطيو لادريس اي بي ça sera le 10 ديالنا 1 avec le masque et nos chatons. Par la suite, je ne vais pas oublier un année rani sam routing protocol باش ناسيوري لا كونيكتيفيتي بيان سور entre eux.
كيفي غادي نحاول راني لو جافي وغادي نديكلاري نيمبورت كيل ريزو ديريكتومون كونيكتي اكطوالمون ديكلاري عندي في الراوتينغ تيبان لا ميم شوز او نيفو ديال ار 2 ايغالمون غادي نكريو اون انترفاس لو باك وغادي نكونفيغري ايغالمون انترفاس فيزيك اف 00 alors interface loopback toujours number 1 IP address D2 partout avec default mask. Revient trop l'interface F00 210.0.0.2 avec 255. Un shutdown ou bien sûr router EIGRP. Number 1 network déclaré n'importe quel réseau qui est directement connecté, bien sûr. On dit merci, monsieur. Maintenant, il est de ping 1-1-1 avec une source via loopback. Number 1, c'est un peu bien sûr, un reachability. D'abord, supposons un an, Brit nous refuse le trafic, d'accord? Le trafic qui est gêné, même le 2-2. Le trafic qui est gêné, trop lié à l'an. Brit nous dit les deny. Il y a le trafic from R2, les gêné R1. Ou les Brit nous dit les deny. Donc, R2, loopback, il a jamais un abri et accéder à un loopback automatiquement. Radin de l'édénaï, et bien sûr, radin chez R1, radin créer un access list. Alors, radin goulé access list par exemple 101 deny IP host le trafic légénim 2 d'accord vers qui vers le 1 d'yali ou non radin zit log bash automatiquement il a qu'est un trafic qui satisfait les conditions. Automatiquement, غادي ندير ليه لوغين وغادي يبان عندي دي سيس لوك ماساج في التيرمينال ديالي. الوغ ابار سا اوتوريزي كلشي دونك كنقول ليه بيرميت اي بي اني اني غادي ندخلو لانتيرفاس اف 00 وغادي نابليكيها بيان سور. فين غادي تابليكا؟ غادي تابليكا في ان لان لو ترافيك اونترون. لو ترافيك اونترون يعني لي دايز بيان سور على الاف 00 اللي غادي يدخل من اف 00. دونك Angola IP access lead, IP access group, bien sûr, l'ID, le 101 in bien. Maintenant, quand on lance un ping. Ping. Alors déjà, Canadé, je vais le relancer à nouveau. Remarque, je n'ai pas tenu. Attendez des messages. U, c'est-à-dire unreachable. D'accord. Qu'une fois qu'on a les points. Il est canadé avec les points. يعني غالبا ريكوست تايم اوت. ريكوست تايم اوت يعني غالبا كاين ان بروبليم دو روتاج. ولكن ملي كيقول لك او كوم سا في الراوتر دي او يعني الى فريكونتي واحد البوليسي اللي ما كتخليش يدوز. هاد البوليسي اللي عندي اونيفو ديال اكسيس ليست. الى مشيت اونيفو ديال ار ان لقيت ان سيس لوغ ماساج سيفيريتي 6 اللي كيقول لي كو انا اون طونك ار ان بوسكو خدمت افيك اكسيس ليست وليت بحال سور دو فايرول. و بويسكو عندي دي ستراتيجي لقيت واحد ستراتيجي كي كوريكت انك درت دي ناي لو ترافيك اي سامبل داكور بروفونون من 222 فيغ 11 ديالنا فيغ 11 بيان سور ديالنا. دونك لو ترافيك اللي كيجيني من ار 2 لار 1 كيف ما لاحظنا راه الي نو اوتوريزي. دابا غادي ندير لانفيرس. دابا من ار 1 غادي ندير ان بينغ على ار 2 دونك غادي نبينغ لوب باك ديال ار 2 افيك اون سورس ديال ار 1. Qu'est-ce que vous remarquez? Vous remarquez également que Magadish y connaît également le ping. Malgré qu'un bridge seulement un le trafic provenant de vers R1 ou il compte juste deny. Donc le problème c'est que pour ce qu'on a un SMP request ou SMP play, fera normalement Radit safe un ping ou même Radit y redéli automatiquement Radit déli deny. Et nous avons le problème de l'étranger. Le problème de l'étranger est que ما تقدرش تقول لي ان من R2 R1 دوي ما دويش من R1 R2 غادي يدوي. هذا هو البروبليم ديال باكيت فيتر فايرول. علاش؟ حيت سامبلوم ما عندكش لا نوصون ديال السيشن ما قيدش لك هو لا سيسيون داكور. سي بور سولا كو الا جينا ميم شفنا ايسي غادي نشوف او نيفو ديال R1 غادي ندير لا كوموند ديبوغ اي بي اي سامبي داكور. هنا غادي ندير ايغالمون ديبوغ اي بي اي سامبي غادي نعاود لو بينغ ديالي باش نعاود نفيريفيو داكشي اللي قلنا.
داكور. هنا شنو كيقول لك؟ كيقول لك من 2-2-2 vers 1-1-1 prohibited. Prohibited. C'est-à-dire non autorisé. Non autorisé. D'accord? Non autorisé. يعني هنا راه le trafic qui correspond ici un peu également راغادي يكون non autorisé. مي شكون هو non autorisé؟ ماشي request mais echo replay. يعني ملي غادي نجي رد عليه يعني tout simplement من هنا لهنا خلاه يدوز يا كان بروبليم ملي غادي يرد عليه داكور اوتوماتيكمون غادي يدخل في لو ترافيك اللي درنا ليه دي ناي. هذا هو لو غون بروبليم ديال لي زاكسيس ليست اللي كي ابارتيا الباكيج فيلتر فايرول. هادشي اللي كيخلي ما كنخدموش بزاف بهاد باكيج فيلتر فايرول اكطويلمون لو دا البروبليم ديالو. باش كنخدمو اكطويلمون maintenant les nouvelles générations ديال الفايرول ou ce qu'on appelle stateful firewall. Stateful firewall يعني كيقدر يطلع عندي حتى السيشن لاير. الوغ كيفاش غادي يطلع عندي السيشن لاير؟ شنو كيكون عندي؟ الا كان عندي هذا هو ليكيبمون ديالي هنا اوتوماتيكمون كتكون عندي اون طابل كتسمى ستيت تيبل. شنو كيكون فيها ستيت تيبل؟ كتكون فيها لي كونيكسيون اونطون لي كونيكسيون سوطون. مثلا عندي اون كونيكسيون جايه عندي من 10.1.1.1 vers 209 et quelques, d'accord, avec source port 1500 destination 80, donc barrière web fait le cas. Cette session automatiquement كتحط عندي في هذا state table, كتحط عندي في هذا state table, d'accord. Alors كتحط comme ça, permis TCP etc etc avec les ports ديالي. Donc ملي كنقيد عندي في state table مثلا عندي par exemple had le monsieur بغى يخرج لو نت داكور بوسكو بغى يخرج لو نت يوتيليزي HTTP c'est un protocole client server. يعني كاين عندي روكيت و ريبونس. الا خدمنا بالباكيت فلتر فايرول راه ملي غادي يجي يجاوب عندي من اكسترنال غادي يدروبي. مي شنو كيدير السيت في الفايرول؟ السيت في الفايرول كيغاردي ليطا. كيغاردي ليطا يعني كيقول لك بوسكو جاتني كونيكسيون من هاد لا سورس فيغ هذا جايه عندي من لان فيغ اكسترنال فانا دون مانيير اكسبسيونال غادي نخلي الريتورنينغ ترافيك يدوز. وهذا هو لو غول ديال الستيت في الفايرول وانك كيخلي الريتورنينغ ترافيك يدوز. علاش؟ حيت هاد لا سيسيون اي رايت اونغوجيستري او نيفو ديال الستيت تيبل ديالنا او نيفو ديال الستيت تيبل ديالنا. دونك لافونتاج ماجور ديالو هو انه ولينا كنخدمو بسكون لابيل دي ستيت تيبل ديالي. سي بور سولا ولينا كنخدمو اون طونك نيكست جينيريشن فايرول. نيكست جينيريشن بيان سور فايرول. الوغ الى خدينا بيان سور لي تيب كلاسيك ديال لي فايرول وكيفاش ممكن نخدموهم اون طونك نيكست جينيريشن فايرول. الى خدينا جينيرالمون لي روتور ديالنا افون ما يكون عندي الازا كان كيكون عندي ان روتور ولكن بغيت يخدم لك جينيريشن فايرول شنو كنا كنديرو ليه؟ كنديرو ليه سكون ابي لو زونينغ. كنا كنشدو لو روتور كنديكلاري فيه دي زون غالبا او مينيموم كتكون عندي لا زون انسايد ولا زون اوتسايد. لا زون انسايد كيكون فيها البرايفت يعني التراستد نيتورك ولا زون اوتسايد غالبا كيكون فيها البابليك يعني انتراستد سيتادير انترنت. انترنت وشنو كنديرو؟ كنديرو باغ ديفو من برايفت فيغ بابليك يعني من الانسايد اوتسايد كدير الو الو اتش تي تي بي الو مثلا اس ام تي بي الو دي ان اس. دونك هاد الفايرورك هاد راه غادي يخلي ريتورن ترافيك ديال هاد ثلاثه سولمو حيت هما اللي مديكلارين عندك هنا. مي باش يجي واحد من البابليك نيتورك وي اكسيدير يا ديريكت مور برايفت نيتورك هادي باغ ديفو نو اكسس. نو اكسس وهكا كان كيخدم لك جينيريشن فايرول اون سو بازون سوغ هاد ستيت بيان سور تيبل. باغفوا كتكون عندي اون تخوازيام زون كنسماو زون دي ام زيد. هاد لا زون دي ميليتاريزي سي اون زون كيكون فيها دي سيرفور مي كي سون اكسيسيبل على برا ما يمكنش غادي نحطهم في اللان لان الا وقع عندي ان هاكينغ بالنسبه لهاد لي هاد لي سيرفور من على برا فاوتوماتيكمون راه كيت امباكت اللان ديالي كامل. سكيفي ما نقدرش نحطهم على الداخل حيت كيكون عندي ريسك دامباكت ممكنش نحطهم على على برا حيت كيولوا اوت اوف كونترول. قلنا غادي نحطهم في اون زون بوحدها غادي نسمى اون زون دي ام زد. اون زون دي ام زد وهاد لا زون دي ام زد هي اللي كتكومونيكي ما بين على برا يا بون اوكان بروبليم من البرايفت
نقدر ندخل ديام زيد ولكن ديام زيد لا داكور، ومن البرايفت نقدر نخرج للبابليك، من البابليك لا بيان سور. هذا كيتسمى لو برينسيپ ديال زونينغ، زونينغ دو لو برينسيپ ديال زونينغ او نيفو ديال لي فايروال. الو باش كنا كنكونفيغريو هاد لو زونينغ بيان سور كنا كنكونفيغري بار بليزيوغ كوموند. لا بروميير شوز اللي خصنا نعرف ان كاينين كونفيغوراسيون اللي كنسميوها زد بي اف او لا زد بي اف، زون بوليسي فايرول او لا زون بيزد فايرول. الو كنا كنمشيو لهاد لو غوتور بيان سور وكنكونفيغريو فيه دي كلاس ماب اي دي بوليسي ماب بيان سور. الو دون مانيير يعني ابريجي اشنو كنديرو؟ كنكري اون كلاس ماب كنديفيني فيها لو ترافيك ديالي داكور. مثلا اول حاجه غادي نكري دابور لي زون، لي زون هاو عندي ستيب نمبر 1 كرييتينغ زون. هاد لي زون كنقول لي فوالا عندي لا زون غادي نسمى برايفت بابليك، نقدر نسمى انسايد اوتسايد كيما بغيت، يبا بروبليم في هاد لو سونس. دوزيامو غادي ايدونتيفي لو ترافيك ويد كلاس ماب. الكلاس ماب لو رول ديال انا هو اللي كنحط فيها لو ترافيك سولمون، كنديفيني فيها لو ترافيك وكنولي نعيط عليه بسميت الكلاس ماب داكور. باغ لا سويت كنديفيني لاكسيون اللي بغيت ندير، يعني الا لقيت ان ترافيك كي كوريسبون لهاد الكلاس ماب شتي لاكسيون اللي غادي ندير. لي زاكسيون عندك سوا باس سوا دروب سوا انسبكت. باس باينه، دروب باينه، انسبكت يعني تو سامبلومون يعني قيدها عندك في لا سيسيون باش تخلي يدوز الريتورنينغ ترافيك ديالها. في الباكيج فلتر فايرول ما كانش عندي انسبكت، كان كيخدم غير بالباس او بدروب. مي بالنسبه للستيتفول فايرول ولينا كنخدمو بسكون ابيل انسبكت. باغ لا سويت كنتي كديفاين زون بير، زون بير يعني شنو هو لو سونس اللي غادي تاوتوريزي، واش من انسايد اوتسايد او من اوتسايد انسايد اكسيتيرا. و باغ لا سويت كتاخد هاد لي زون كتابليكهم على الانترفاس. مثلا جيجا 00 غادي تكون مومبر ديال برايفت يعني الانسايد، و سيريا 000 غادي تكون مومبر ديال الاوتسايد سيتادير البابليك. وكان هادشي كتخدمو باغ كوموند، دونك اوتوماتيكمون كتشوف مود كونفيك تو كري لي زون باغ لا كوموند زون سيكيوريتي و سميت لا زون. هكا تو بو كري باغ اكزومبل برايفت و كتو كري دوزيام سميتها بابليك. دوزيامون كتكري كلاس ماب، كتقولي كلاس ماب ضروري تقولي تايب انسبكت، حيت في الكلاس ماب راه تقدر تخدم بها بليزيوغ شوز. كلاس ماب كتقدر تخدم بها الكيو اس، كتقدر تخدم بها ترافيك انجينيرينغ. مي باش تقول غوتوغ ان غادي يكون عندها اوزاج زد بي اف اوتوماتيكمون خصك تقول لي تايب انسبكت انسبكت. اي باغ لا سويت ان انتيريور ديال كلاس ماب داكور كتحدد لي شنو هما لي بروتوكول اللي غادي يخدم عليهم. اولا كتقدر ديكلار اون اكسيس ليست فيها ديجا لي بروتوكول وكتافكتيها بيان سور هنا. مي ليدي ان الكلاس ماب تو سامبلومون كيكون فيها شنو لو ترافيك اللي بغيت نخدم عليه، لو ترافيك اللي بغيت نخدم عليه بيان سور. ابخي لا كرياسيون ديال الكلاس ماب دونك غادي تمشي بيان سور ديفيني لاكسيون. لاكسيون كتكون في سكون لابيل بوليسي ماب، دونك كتكري بوليسي ماب افيك ان نوم كديكلاري في قلبها الكلاس ماب وكتختار هنا لاكسيون اللي بغيتي. حنا قلنا عندي ثلاثه لي زاكسيون، كاين عندي سوا باس هادي نورمالمون كانش ديجا في السيتلس، دروب ايغالمون كانش، من حاجه جديده عندي انسبكت. انسبكت انسبكت هي اللي كنخدم بها بسيشن انفورميشن تيبل، هادي اللي فيها ستيت تيبل، ستيت تيبل بيان سور. باغ لا سويت اون فوا كديفيني لاكسيون كتعطي لو سونس ديال الزونينغ فين غادي يخدم، يعني واش هاد لاكسيون غادي تخدم من انسايد اوتسايد او لا من اوتسايد انسايد. ضروري خصك تعطيه لو سونس، يا سونس يعني تعطيه سورس لا زون ديستيناسيون لا زون اخرى، يعني كيعرف ان غادي تخدم عندي مثلا بحال هكا هنا من برايفت للبابليك، من برايفت بيان سور للبابليك. الوغ نيكست ستيب بيان سور كيبقى انني نابلاي لي زون على الانترفاس بيان سور. كل انترفاس كتدخل ليها وكتابليكيها على الزون ديالها فيا لا كوموند زون ممبر سيكيوريتي وسميت لا زون، وسميت لا زون. وهكا بيان سور كان كيخدم عندي دو زد بي اف ديالنا. الوغ هادي نورمالمون اون بوتيت انتروداكسيون ا بروبو ديال الفايرولينغ تكنولوجي اون يوتيليزون لو روتور. مي الى كلير كو باش انا غادي نخدم بهاد زد بي اف سي توت اون كونفيغوراسيون كنزيدها على انتيغي الروتور، يعني تو سامبلومون بغيتي تخدمو باكيت فلتر فايرول غادي تحط في ديزاكسيس ليست
بغيتي تخدمو ستيت في الفايرول غادي دير فيه اون كونفيغوراسيون داكور افيك واحد خمسة ولا ستة لي زيتاب اللي كتسمى زد بي اف. مي ما غاديش نقدر انني بوغ شاك ترافيك غادي نقدر ندير لي زد بي اف بوحدو ونديكلاري في كلاس ماب واكسيتيرا. هاد لا سوليسيون سي با ايفولوتيف. شنو قلنا؟ قلنا تو سامبلومون ان الا كنتي ميديوم انتربرايز او لا لارج او لا سيرفيس بروفايدر راه غالبا لي بوليسي ديالك ما غاديش يكونوا ان انتيغيور ديال الروتور. علاش؟ حيت غالبا الروتور كنخليوه بوغ لو راوتينغ. لا فونكسيون برينسيبال ديالو هو الراوتينغ. الا مشينا درناه اون طونك راوتينغ وزدنا فيه لا فونكسيوناليتي ديال سيكوريتي غادي يوقع لي اوفرهيد. اوفرهيد داكور. سي بور سولا نورمالمون من بعد غادي نخدمو بدي فايرول ديديكيتد. دونك حنا ما كرهناش يكونو دي زابلاينس ابلاينس بحال سيسكو ازا اللي غادي ندوي عليه داكور. دونك سيسكو خرجتنا دي زابلاينس قالت لك اوتوماتيكمون تو بو يوتيليز هاد لي برينسيپ كامل مي في ان فايرول ديديكيتد سماتو اي اس اي. اي اس اي افون كان سميتو لو بيكس بيكس مي ماتنو ولا سميتو اي اس اي بيان سور ادابتاتيف سيكوريتي ابلاينس بيان سور. دونك ملي غادي ندخلو في هاد لو فايرول اون فارو ماركي كو اون ني با اوبليجي اننا نديرو هاد زد بي اف كامله وغادي نلقاو ان بوكو دو شوز اي سون بولت ان في هاد الفايرول داكور. مي كان اوبليغاتوارمون نخدمو في هاد الفيديو او مينيموم نشرحو هاد لو برينسيپ باش نعرفو داك لو باساج من الراوتر نورمال افيك دي بوليسيز افيك دي اكسيس ليست فيغ ان ديديكيتد فايرول. يعني هادشي اللي شرحنا جوست كان ماتنون سي فغي بارفوا vous allez le fréquenter réellement في البرودكشن انفايرمنت ولكن لوكسكون فا ترافي افيك دي سيسكو اي اس اي غادي نخدموا هاد لي برينسيپ دو مي دون مانيير بلو سامبل كو سا بلو سامبل كو سا وغادي نشوفوا بيان سور سا او نيفو ديال نيكست فيديو ان شاء الله.